ادا خير ته آهي، واڱڻ جهڙو منهن ڪيو ويٺو آهين، ڪو گذاري ويو آ ڇا؟ بس ادا نه پڇ، اندر سڙيا پيا آهي. فائزه جي شادي جا جوڙا ڪونه پاتا، اصل ميڏي لاش تي ڪفن رکياس. واهه جوان واهه، گهر لڙهي ويا، فصل ٻڏي ويا، درياء جي بند تي خيما کوڙي امداد تي گذارو ڪيو پيا، پر پوء به فڪر اها آ ته فائزه جي شادي ڇو ڪئي آ؟ ادا ڇو اچي ڇتا ٿيا آهيو؟ هاڻ ڇا سنڌ ۾ ڪا اداڪارا يا فنڪارا شادي به اوهان کان پڇي پوء ڪري؟ اي ادا ٻيا وڃ ٻڏ مرن، اسان جي دل ته فائزه نال ۽ تون هروڀرو هوشيار نه ٿي. تبديلي آڻڻ جو به ٽائيم لڳندائي. ادا سماج ۾ ته ڪا تبديلي ڪونه آڻي سگهياسين، باقي اسان ۾ تبديلي اها آئي آ جو هاڻي سگريٽ جا شوقين ٺرو پيئن پيا، چرس جا موالي ڀنگ تي هلن پيا ۽ گٽڪن جا خفتي مائو کائن پيا. اسان ۾ تبديلي بس اها آئي آ، ٻيو مڙئي خير آ. باقي انقلاب اسان جي هٿان ايندو اها ڳالهه ڪنهن سان شيئر نه ڪجو، دنيا کلندي. اسان جو نوجوان نسل انڪم سپورٽ جا پئسا وٺڻ لاء پوڙهين کي موٽر سائيڪل تي کڻي اچڻ، وڏيرن جي سڱي ڪري شهر ۾ سرن واري سلوار پائي هلڻ ۽ پيٽ پالڻ لاء ٽڪي جي نوڪري لاء در در جا ڌڪا کائڻ ۾ مصروف لڳو پيو آ. ادا اهڙن عملن سان سڌارو به اهڙو ئي ايندو جهڙو ڏسون پيا. اي ٻيلي خدا ڪو من جان ڇوڙ، ڪيو هاڻ رت پيتئي. مان اڳي ئي تپيا پيا هئم ته جهل ڪن جون ڏيوين تاڙ ته گهر تائين دونهين جوڙي نه وڃي. يار مون کي خبر آهي توسان وڏو ظلم ٿيو آهي پر آئون صرف اهو سمجهائڻ جي ڪوشش ڪيان پيو ته ٿورو عقل کان ڪم وٺو جنهن خيالن جي دنيا کي اندر ۾ وسائي زندگي کي کنڊر بڻائي ڇڏيو آهي صرف هڪ دفعو عقل جي آستاني تي ويهي حقيقت کي دماغ سان سوچو ته توهان کي اها ڳالهه سمجهه ۾ اچي ويندي ته جتي اسان پير رکيو آهي اهو اسان جو دنگ ئي ناهي غريب ماڻهو سڄو ڏينهن مزوري ڪيو تڏهن اٽو وٺو زونگ جي بند پيل سم تي فري وارو نيٽ پيڪيج ملي تڏهن فيس بڪ تي ويهي ڪمينٽ ڪيو ماين کي بينظير وارا پئسا ملن تڏهن نئون جوڙو وٺو. ۽ شوق وري اهڙا ٿا رکو، جهڙا ڪنهن نواب جا پٽ هجو. سڄي سنڌ سورن مان سهڪي پئي. هڪڙي مصيبت وڃي ئي ڪونه ته ڏسون ٿا ٻي اچي پئي. تعليم تباهه ٿي وئي، فنڊ وڏيرا کائي ويا. مريضن سان اسپتالون ڀريون پيون آهن ۽ دوائون چڱا ڀلا کڻي ويا. صبح جو گهران نڪرون ٿا ته واپسي جي خبر ئي ڪونهي. پنهنجي ئي وجود تي شڪ ٿئي ٿو ڪٿي گستاخ ته ڪونهي. زمانو ظالم سان گڏ بيٺل آ ۽ اسان ظلم تي پلون پيا. ڪڏهن دردن جي درياهه مان تڙ ڪري وفادار هجڻ جو ثبوت ڏيون ٿا. ته ڪڏهن نگاهن جي لڙڪن سان سجدا ڪري پنهنجي بيوسي جي فرياد ڪيون ٿا. لاشن کي به اسان کڻون، پڇاڻا به اسان کان ٿين ٿا. اميرن جي دنيا آ، تڏهن ته لتاڙيا وڃون ٿا. هتي عجيب ڪشمڪش جي هوا هلي ٿي. ڊگري کان بغير نوڪري نٿي ملي ۽ پئسي کان بغير ڊگري نٿي ملي ۽ پئسو انهن جي ملڪيت آ، جنھن جي نسلن کان غلامي ڪئي آ. اهي اصول قانون سڀ اسان تي ئي هلن ٿا. انهن جو هجڻ ته ازل کان پاڪ آ. اسين لاش رکي روڊ بلاڪ ڪيون تڏهن به ايف I R نٿي لکجي ۽ انهن جي اوطاق تان پاڻي جي موٽر چوري ٿئي ته سڄو راڄ ٻڌجي. اها ڪهڙي ننڊ آهي جيڪا صدين کان ختم ئي نٿي ٿئي. هتي هر ظلم هر ناانصافي جي داستان لکيل آ پر الائي ڇو پڙهڻ لاء قوم انڌي بڻيل آ. فنا جا وهڪرا هر روز وڌندا اچن پيا ۽ اسان مقابلو ڪرڻ بجاء مهمان نوازي ڪيون پيا. رڇ ڪتي جي ويڙهه کان وٺي ڪڪڙن جي ميلن تائين اسان جا سڀئي شوق تباهي جي نشاني لڳن ٿا. عشق جي بخار ۾ وڪوڙيل جسمن ۾ اها جان ڇو ناهي جو پنهنجي حقن جي حاصلات لاء جدوجهد پيدا ڪن. اڄ توهان جي قوم جا ماڻهو دربدر آهن، توهان جون عزتون نيلامي جي بازار ۾ سجيل آهن ۽ ڪهڙي غيرت جي ڳالهه ڪيو ٿا، هتي غيرت تي به واپار هلن ٿا. ڇا اکيون کولڻ لاء اهو ڪافي ناهي ته هر در جي غلامي ڪيو ٿا؟ ڳوٺ ۾ رهو ته چڱي مڙس جي غلامي، برادري تي اچو ته سردارن جي غلامي. ڀلي آزادي جا ڪوڙا دلاسا دلين ۾ رکو پر حقيقت اها اٿو ته قدم قدم تي غلامي ڪيو پيا. طبقن جي غلامي، نسلن جي غلامي، شاهه، پير، خليفن جي غلامي، حاڪمن جي غلامي ۽ انهن وڏيرن جي غلامي. پر خير آ اسان جو ڇا وڃي؟ اسان کي بس اها فڪر آ ته فائزه علي شادي ڇو ڪئي آ؟ غلامي جي انهي طويل سفر اسان جي ذهنن کي ايترو ته معذور بڻائي ڇڏيو آ جو هاڻي چور، لٽيرا، ڌاڙيل ۽ لوفر قسم جي ماڻهن کان اسان کي ڪو به اعتراض نه آهي پر جيڪڏهن ڪو هٿ ۾ سچ جو قلم کڻي حق کي لفظن جو روپ ڏئي عقل ۽ شعور جي هام ڀري ٿو ته اسان تي ٿيندڙ ظلم جا پڇاڻا به انهي کان ٿين ٿا. ظالم جي در جي سلامي ڀريون ٿا، مظلوم جي وجود کان به نفرت ڪيون ٿا، نفرت کي سنجيدگي سان محبت سمجهون ٿا ۽ محبت جي چادر ۾ هوس رکون ٿا. اسين دنيا جي اها واحد قوم آهيون جيڪا سڌارو ته چاهي ٿي پر سڌرڻ نه. اسان پنهنجي دلين ۾ اهي خوفناڪ حقيقتون لڪائي رکيون هن جنھن کي پاڻ ٻڌڻ لاء تيار ئي ناهيون. ياد رکو بربادي جي بادلن مان بهار جي خوشبو اچي سگهي ٿي پر غلامي جي دڳن تي ڪڏهن خوشحالي نه ٿي اچي سگهي. قيد خانن جا اهي قهر صرف لڙڪن کي پناهه ڏين ٿا جيڪي ذهنن کي پيڙهي سوچ کي تباهه ڪن ٿا. جڏهن توهان جون حقيقتون توهان کي طعنا لڳن ٿيون. تڏهن توهان جون حسرتون ئي توهان تي لعنت وجهن ٿيون. منهنجو مقصد منهنجي عقل جي عڪاسي ڪري ٿو، ان ڪري منهنجو هر لفظ سچائي جي دعويٰ ڪري ٿو. اهي سچايون جنھن ۾ اسان جو وجود سمايل آ، اسان جون محروميون، غفلتون ۽ جهالت جون اهي واٽون، جنھن نجات جي مقدر کي به منجهائي رکيو آ. يزيدي دور ۾ پيا جيئون، آزادي ته ڪفر هوندو. فرعونن جي غلامي ۾ اسان جو ساهه اٽڪيل آ. عجب فلسفو آ هتي زندگي جو. اڃا ان خبر کان محروم آهيون ته غلامي ڪرڻ لاء جيئڻو پوي ٿو يا جيئڻ لاء انهن جي غلامي. غلامي ڪيون پيا. مون هميشه ڪوشش ڪئي ته بهتر لکان، سچ لکان، اهي حقيقتون بيان ڪيان، جيڪي زنگيل ذهنن ۽ مرده ضميرن کي جياري ڇڏين. جهالت ۾ عقل جي دعويٰ خطرناڪ ثابت ٿيندي آ. ان حقيقت کان توهان به واقف هوندا. تنهن هوندي به سر جي پرواهه نه ڪندي، شعور جي شمع کي روشن رکيو. تڪليفن جي تهخانن وجود ئي ٽهڪائي ڇڏيو، پر حوصلا هميشه شڪست کان انڪاري رهيا. ڏکن کي ڏسندا رهياسين، دردن ۾ جيئندا رهياسين. هر ظلم تي نگاهه هئي، ظالم کي للڪاريندا رهياسين. غلامن جا ٽولا ڏسي مايوسي محاذ جوڙيا، پر ضمير پنهنجي فرض جا فخر سان علم کنيا. ذهن ۾ رهي ته دنيا ۾ هر تبديلي جي شروعات انسان جي ذهن کان ٿيندي آ. اهي احتجاج، ڌرڻا سڀ ثبوت آهن ته توهان جا ذهن اڃا به غلامي جي قيد ۾ آهن. افسوس سان چوڻو ٿو پوي. اسان رويا ته تبديل ڪيا پر ڪڏهن سوچ نه بدلائي. جنھن کان باغي ٿيڻ کپي انھن جو ساٿ گهرون ٿا ۽ جنھن جو ساٿ کپي انھن سان دشمني رکون ٿا. غلامي کان باغي ٿي آزاد فضائن ۾ ساهه کڻڻ اسان ڪڏهن سوچيو ئي ناهي. ڇو ته اسان ذلتن جا پاليل اهي انسان آهيون جيڪي ظلم جي مدار تي جهومي اٿن ٿا. ضمير پنھنجي زندان جو قيدي بڻيل آ، جسم الڳ غلامي جو عادي بڻيو آ. بدلاء جي انھي منجهيل محاذ محفلن جي مدهوشي کي محرومي جو رنگ ڏئي دغا کي دغن جي رونق بڻائي ڇڏيو آ. اسان جا مقصد اڻ کٽ سفر جا رولاڪ بڻجي منزلن جي نشانن کي مايوسي جا چولا پارائي قدمن جي بنيادن کي سڪائي ڇڏيو آ. ان ڪري دانهون پنهنجي ملڪيت ۽ محرومي پنهنجو مقدر بڻيو آ. عقل کي به عجب آ ته جهالت جا ميلا عقل جي ئي نالي تي ڌمالو هڻن ٿا. منهنجي سوچ منهنجو مقصد بي بنيادي جا اهڃاڻ ان ڪري لڳن ٿا ڇو ته اسان منتقلي جي عمل کان لاتعلقي جو اظهار ڪيو آ. اسان ٻڌڻ جي حد تائين محدود رهياسين، عمل جي واٽ کان محروم رهياسين. هتي هر شخص اديب، هر ماڻهو ليکڪ بڻيل آ. روين جي طرز ڏسي محسوس اهو ٿيندو آ ته سمجهائڻ بعد جي ڳالهه آ، پهرين انهن کان سکڻو آ. هتي سڄن جي تاريخ دانهون ڪري ٿي ۽ قوم تباهي ۾ به ٻانهون هڻي ٿي. هتي سيکارڻ وارا چريا ٿي ويا، اٿارڻ وارا پاڻ سمهي رهيا ۽ سنڀالڻ وارا خود گم ٿي ويا. پر اسان لاء عقل ائين آهي، جي سڌرڻ ڪو ڪفر آهي. اسان حق جي ڳالهه ڪيون ٿا. قوم جي ڳالهه ڪيون ٿا، بهتري، ترقي ۽ خوشحالي جي ڳالهه ڪيون ٿا، جيڪڏهن ان تي به ڪنهن کي اعتراض آهي ته ان جو مطلب يا اهو خانداني امير آهي يا وري پيدائشي چريو آهي. پنهنجي پاڻ کي ڏسو، ڇا توهان کي پنهنجن حالتن تي رحم نٿو اچي؟ پنهنجي اولاد، پنهنجي قوم، پنهنجي نسل تي غيرت نٿي اچي؟ بزدلي کي صبر جو نالو ڏئي نظراندازي کي عقلمندي ناهي چئبو. دنيا ۾ رهڻو آ ته ثابت ڪرڻو آ. تڪليفون هزارين ڇو نه هجن. پر ضمير کي سدائين زنده رکڻو آ. پر هتي محنت جي بدلي موٽ ڏسي مون کي پنهنجون ئي سٽون ياد اچن ٿيون. ته سفر آرزو جي ڪهاڻي نه پڇجو، وفا به اسان لاء وبا جي ڪڙي آ. لکياسين جڏهن باب سورن جا سارا، اسان جي لکائي اسان ئي پڙهي آ.